بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وشنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان بات انت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و اڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ۔ مئے گوما تکنیکی کمکار بزاں مئے پینل آپریٹر خالد سہیل انت و نگران انجینئر نصرت اللہ۔ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ من آں شمئے کستر بیلی قدیر واحد۔ دیوان ءَ مئے گوں شمئے بلکنا یک جاگہی داں 4 بجہ یک جاہ برجاہ مانیت ایں۔ و ما بوتگیں لیٹ، دیراں اتکگیں، بلے کارانی سبب ءَ و پمیشکا کار درمیان ءَ بجلی رونت و بجلی کاہنت 2 بجہ، پدا 4 بجہ پدا بجلی رونت ایں، گڑا ما گوشاں ہمے دوئیں کلاکانی توکا ما وتی دپتری کاراں گوشاتکاری بکنیں۔ مرچی بوتا، مروچی یک رندے پدا ورکنگ ڈے، پمے ہاترگی ما وتی ورکاں گوں، وتی کاراں گوں دزگلائش بوتگیں۔ ہمے ہاترگی کار انگتا بچتگیں، یقین بزاں گڑا باقی کار اگاں مارا وہد رست تا شپا، گڑا تراویح ءَ چہ رند مردم کیت و آہانا کنتیں یا کہ بہ صورت دگر گڑا بانداتی اللہ زندی بہ بخشائیت انشاءاللہ کہ کار بنتیں۔ مڑدراں ما شمارا حال بدیں کہ مروچی مارچ ماہ ءِ 3 تاریخ ایں و دومی نیمگا ما بگوشیں کہ رمضان المبارک ءِ دومی تاریخ ایں، 1446 ہجری ءِ و روچ مروچی دو شنبے ئیگ انت۔ مئے گوں شمئے بہرامندی، یک جاگہی و انٹریکشن، نزیکی و سیادی ماں دو وڑاں برجاہ مانت کت کنت۔ یکے من ٹیلیفون نمبر انت 0852 411779 ءِ سرا۔ دومی نمبر کہ مئے موبائلی کلوہ نمبر انت 03318117465 ءِ سرا۔ گڑا ما ادا گوں شما دوچار ہم کپت کت کنیں۔ نوں ما کائیں دیوان ءِ بنداتا، بنداتی گپ و ترانانی نیمگا۔ مڑدراں زانتکار و کواسے گوشیت کہ رمضان ءِ ماہ پمے ہاتریگی پہ بنی آدم ءَ اتکا کہ زانگ بہ بیتیں کہ شیطان ماں ماہ رمضان ءَ بند انت و شیطان ءَ چہ علاوہ ہم دگہ یک خلقتے استیں کہ آ شیطانی حرکت و سکناتاں کنت انت۔ بزاں شیطان و بند انت، اللہ ءِ قرآن گوشی، و ایشی ءَ چہ باوجود شیطانی بوگا انت، گڑا اے شیطان کئے انت؟ اے ما ہمے ہاتریگی آورتا کہ تو وتی حرصا، تو وتی حسدا، تو وتی زہرگا، تو وتی کچلیاں ہیر برے، ہیر بورے کہ تو گژنگے، تو تنگے، تو بے وابے، تو بے آرامے، بے تاہیرے، خرچ وارے، ایشی ءَ چہ باوجود تئی توکا ہچ وڑیں بدلی سدلی چینجز نہ اتکا۔ بلے ما گندیں کہ چندے خلقت کامیاب بیتیں و گیشتر مردم ناکام بیتیں۔ گران بہائی و سک سودائی نیمگا برویں تہ بچاریں کہ ہمے لیمبو ما 100، 150 کسا غیر رمضان ءَ جست نہ کتا، بلے ماہ صیاما، ماہ رمضان ءَ مختلفیں ریٹ کہ زیما ترتگوں دیتا۔ 400 کلدار، 600 کلدار، 800 کلدار۔ اے سہیں ریٹ بوتگاں، تو اے سہیں ریٹانی توکا دو ریٹ ءَ ما زرتا۔ بزاں اے مردکارے کرا شتگوں، ایشی اشتا 600 کلدار، پائی اے 150 کلدار، ما ایشی کرا 100 کلدار زرتا۔ پدا دیمترا شتگوں، ایشی کرا کریٹے پچ بوتا، کمو تازہ تر بوتگاں۔ ما گوشتا ریٹ چنتیں؟ گوشتگی 400 کلدار۔ گڑا ایشی ءَ منا 100 کلدار پاہے داتا۔ و سیمی ءَ کم کہ چو سبزتر بوتگاں و تاجگتر بوتگاں تو آئی ءَ گوشتا 800 کلدار، بلے آ من پٹ و پولت کت نہ کت، من یک دکانے شتاں گڑا ہمائی ءَ زرتگ ات، ہمائی ءِ گوشگ ءِ ردا 800 کلدار آئی ءَ زرتا۔ نوں آ پیما من نہ زانیں۔ نوں ادا چہ زانگ بی کہ ہمے مرگ ءِ گوشت، مئے سنگتے گوشی، من بلیدہ ءِ حد و ابیلاں 900 و 1000 کلدار ءَ بوتا، بلے نوں ماہ رمضان ءَ زیکیں روچ ءَ 1400 کلدار ءَ ہمے کمینی مرگ ءِ ریٹ ءَ را کتگ اش، یعنی 500 کلدار یا 400 کلدار گیشی آورتا یکدم کہ گران ایں۔ کٹگ 50 کلدار ءَ، 200 کلدار۔ نوں ہمے دابیں بازیں چیزانی توکا گیشی کنگ بوتا، گڑا اے شیطان ءَ چی مستریں حرکت و سکنات نیانت چی انت؟ بہرحال، حدیثے کہ واجہ ابو مسعود غفاری رضی اللہ عنہ بیان کنت کہ رمضان ءِ ماہ کہ بنگیج بوتگ ات، گڑا یک روچے من چہ در نبی حضرت محمد بزاں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ چہ اشکت کہ گوشگا ات، اگاں مردماں رمضان ءِ رحمت و برکتانی بابت ءَ زانتکاری و سرپدی بہ بیتیں، گڑا آیاں ہمے واہش کتگ ات کہ سرجمیں سال رمضان ببوتیں۔ و اے حدیث بزاں امام بیہقی و واجہ ابن حذیفہ ءَ گوشتگ انت۔ گوشنت کہ ہچبر ہچ وہدا راہ ءِ جست کنگ ءَ لج و شرم محسوس مکن، اگاں ناں تو وتی منزل ءَ چہ دست ءَ ببا دیئے۔ زہری، پلینڈی، ردیگ و الام کنگ و اے بزاں اے درست کم شرپیں مردمانی کار انت۔ و ہچبر مردمارا الہام کنگا اے مکن کہ آ مردمانا اے ڈولا الہام بکننت۔ بلکنا شرپ مندیں مردماں بلکنا انچو وہد کج انت کہ مردمانی ہما خلافا آہانی ردیاں، آہانی کچواں شوہاز بکننت۔ و سئے مردم تئی گورا گپ کنگا بنا کنت، آیاں مکن کن۔ سئے مردم انچیناں کہ تئی کرا گپ کننت، گڑا آیانا مکن بکنت۔ یکے مات و پت، یکے مات و پت، دومی کسانیں چک، بزاں مکن مکنت، آہانا ہچبر مکن مکنت۔ و یکے مات و پتیں، و دومی کسانیں چک و سیمی گم جتیں انسان۔ سے انچیں مردماں کہ آ گپ کنگا بنا کننت، آیانا ہچبر مکن مکنت۔ یکے مات و پت، دومی کسانیں چک و سیمی گم جتیں انسان، پرچہ کہ اے وہدا آ گوں دلا گپ جنگا بنت۔ علم و زانش اے نہ انت کہ ہچبر چنچو جنجالانیگ انت و لبز چنچو مشکلین انت، بلکیں علم و زانش ایش انت کہ ہچبر چنچو ہژدری انت و لبز چنچو سادہ انت۔ مڑدراں دائما وشیانی منگیراں باتے، رجانکار وداریگ بلوچ انت۔ ما کائیں چند دگہ گپانی نیمگا۔ قصہ وے کہ رجانک کتا وداریگا۔ کوہنیں دور و زمانگا یک بادشاہیا ہما گلامانی بہا کنگے بازارا یک بہائی جنکے دیست کہ آئی ءِ مل و بہا سک باز اش کتگ ات۔ و بادشاہ ءَ چہ جنک ءَ، بلکنا بادشاہ ءَ چہ جنک ءَ جست کت کہ ایشی ءِ سبب چی انت کہ تئی مل و زر و مال چہ درستاں گیشتر اش کتگ انت؟ و جنک ءَ درائینت، بادشاہ سلامت، اے منی دانائی ءِ سبب انت کہ چہ درستاں منی مل و بہا گیشتر انت۔ بادشاہ ءَ گوشت کہ او ہاں، گڑا چش انت۔ وہدے کہ چش انت، گڑا من چہ ترا چیزے جست کناں۔ تو ایشانی پسو ءَ راست داتنت، من ترا آزات کناں، اگاں ناں، گڑا تئی گردن ءَ جناں۔ جنک پسوانی دیگ ءَ جاڑی و ساڑی ات، ساڑی بوت۔ بادشاہ ءَ وتی جست اے رنگ ءَ کتنت۔ گوشتے کہ چہ درستاں گران بہاتریں لباس، گد و پچ کجام انت؟ چہ درستاں وشبوتریں بوہ کجام انت؟ چہ درستاں وش تامتریں ورگ کجام انت؟ چہ درستاں نرم تریں گندل کجام انت؟ و چہ درستاں ڈولدار تریں مل کجام انت؟ جنک ءَ وتی ہما تجار ءِ نیمگ ءَ چارت و درائینت ئے، منی اپس ءَ سنج و زین و تیار کنیت کہ من نوں آزاد بوہگا ہاں۔ پدا دیم ئے گوں بادشاہ سلامت ءَ کت۔ اولی جست ءِ پسو چوشی دات کہ چہ درستاں گران بہاتریں لباس ہما نیزگار ئیگ انت کہ آئی ءِ گورا دگہ ہچ لباس پہ گورا کنگ ءَ مہ بیتیں۔ ہمے لباس ءَ آ عید ءَ، آدینگ ءَ بزاں جمعہ و آروس ءَ ہرچ وشیں روچاں ہم گورا بکنت۔ چہ درستاں وشبوتریں بوہ ماتیگ انت۔ بل ئے تری ہمے مات پس و گوکانی واڑاں بروپی، آہانی لڈاں صفا بکنتیں، صفا لڈاں گوں مین ببیتیں، بلے آئی ءِ چکانی واستا چہ مات ءِ بو ءَ وشتریں بو دگہ نیست۔ گڑا جنک ءَ درائینت، چہ درستاں وشتریں ورگ شد لاپ ئیگ انت، شدیگ ئیگ انت کہ شد ببیت، گڑا ہشک و کٹمپاریں نان ہم وشتام تریں وردن بیتیں۔ چہ درستاں نرمتریں گندل انساپ کنوک ئیگ انت۔ ظالم ءَ نرم و ململیں بوپانی سرا ہم واب و آرام نئیتیں۔ اے گپ ءِ کنگ ءَ رند جنک اپس ءَ سوار بوت۔ بادشاہ کہ ہیرانی ءَ دپ ئے پچ ات، اناگت ءَ گڑت و پہ واہی گوشتے، تو منی گڈی جست ءِ پسو نہ دات۔ چہ درستاں ڈولدارتریں ملک کجام انت؟ جنک ءَ درائینت، بادشاہ سلامت، چہ درستاں ڈولدارتریں ملک ہما انت آزات بہ بیت، اودا کس غلام مہ بیت، اودے حاکم و سردست و مستر و واکدار ظالم و مسٹ و بے وانندہ مہ بنت۔ جنک ءَ اپس ءَ کڑی جت و راہ گپت۔ جنک ءِ ہمے گڈی ہبرانی تہا مردمگری ءِ درستیں راجدپتری زانت و زانگ مان اتنت کہ گوستگیں سرجمیں راجدپتری ہما مکی ءَ مان اتنت۔ رجانکار وداریگ بلوچ۔ مڑاہداراں کائیں یک پربندے نیمگا، پدا گوں شما حال احوال کنیں۔ مڑاہداراں، واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گوشیت کہ دریں نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم یا رسول محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ سوگند وارت و گوشت کہ شمے سرا انچیں ماہے ساہگ بوتہ کہ پہ مسلماناں چریشیا شرتریں ماہ و پہ مناپکاں چریشیا بدتریں ماہ ہچبر نیاتکگ۔ پدا واجہ نبی ءَ سوگند وارت و درائینت کہ اے ماہ ءِ آیگ ءَ پیسر اللہ جل شانہ مومنانی ثواباں و نپلی عبادتاں نبشتہ کنت و مناپکانی بدبہتی ءَ ہم چہ اے ماہ ءِ آیگ ءَ پیسر نبشتہ کنت، پرچی کہ مومن چہ اے ماہ ءِ آیگ ءَ پیسر گوں پلگاریں نیت ءَ تیاری کنت و مناپک مومنانی ہما، بلکنا آہانی ردیاناں، آہانی سرا نگدکاری ءَ، آہانی کچ و کشگ ءِ تیاری ءَ کنت۔ اے حدیث امام ابن حذیفہ، احمد و بیہقی ءَ شوہاز کتگ و نبشتگ ات۔ گوشنت کہ وہدے کہ تو اے پکرا کنے کہ پروش ورگ ءَ رند منی چی حال بیت، گڑا تو الما پروش ورے۔ چہ وتی اللہ ءِ ناراضی ءَ بترس، پرچا کہ آئی ءِ سپت اش انت کہ تو گوشے آ گوش داریت و تو ہبراں دل ءَ دارے آ زانت اش کہ تئی دل ءِ ہبر چی انت۔ ہرچ کارے ءِ پہتہیں ارادہ ءَ بکنے، گڑا اللہ ہم تئی مدد و کمک ءَ کنت، گڑا آ کار ہم زوت سرجم بیت۔ سہب ءِ واب انسان ءِ ارادہاں نزور کنت۔ ارادہانی سرجم کنوک ہچبر سہب ءَ دیراں داں نہ وپسنت۔ مڑاہداراں، یقیناً آگہی کامیابی ءِ مانزمان انت۔ شرپداراں، گوشنت کہ مہر یک انچیں بے بہائیں چیزے کہ بے مہرا انسان پش کپتگ۔ مہر دیگ بہ بیت و مہر ءِ برورد سک وش انت، بلے ما دائما بے مہر بوتگیں، ایشی ءِ بنکی سبب نہ زاناں چی انت۔ یک بلاہیں زانتکارے نبشتہ کنت کہ بے مہر ءَ زندگی بے رنگ انت۔ انسان وڑے نہ وڑے ءَ گوں مہر ءَ ہمگرنچ انت۔ اے مہر باز براں دوستدار و باز براں وتی جند ءَ ہوں بیت۔ و گڈی دروت یک کتابے کہ نبشتہ کنگ بوتا و آئی لکھاری ءِ نام ءَ ہم گریں کہ یک مہرانکی کسہ ئے کہ یک جنکے ءَ کسانی ءَ گوں نبشتہ کارے ءَ مہر بیتیں، بلے آ ہمے مہر ءِ درانگاز کنگ ءَ نزانت کہ من چون وتی مہر ءَ گوں وتی دوستدار ءَ درانگاز بکناں۔ اے گدارک ءِ درشان داب ءَ سما نہ بیت کہ آئی ءِ نبشتہ کار مردینے، بلے اسٹیفن ژوگ ءَ اے کسانیں ساچشت ءِ ساچگ ءَ کمال کتگ و پدا مہر ہوں انچوش درانگاز کتگ کہ مردم ءَ گمان نہ کنت کہ کسے ءَ گوں یکے ءَ اینچو مہر بیت۔ اسٹیفن ژوگ جرمن زبان ءِ نامداریں فکشن نویسے بوتگ کہ 28 نومبر 1881 ءَ ویانا ءَ ودی بوتگ و آئی ءَ 22 پروری 1942 ءَ برازیل ءِ شہر پیٹروپولیس ءَ وتکشی کت۔ حنیف بلوچ ءَ وتی ہمے گڈی دروت ءِ توکا، حنیف بلوچ ءَ وتی گڈی دروت ءِ توکا اے کسانیں گدارک جوانیں دابے ءَ رجانک کتگ۔ و اے کتاب یقیناً واناکیں کتابے و وانگ کرزیت۔ رویں یک پربندے نیمگا، پدا کائیں شما ٹیلیفون ءَ ہم ہوار کنیں۔ شما ہم وتی دستاں مپلے تو منا حال بدیت کہ شما مارا گوشدارگ ءَ اگاں اناں، تا گوشدارگ ءَ کجا رنگ ءَ گوشدارگ ءَ، ساپ و سلہی ءَ یا اناں، یا کہ ناں رمضان ءَ شما وتی کار گشادیاں گوں دلگوش ئے کہ یا دوشی، اے دوشیگیں واب ءِ ہما بچتگیں بے وابیاں پورت کنگ ءَ وپتگ ئے، آرام گپتگ ئے یا کہ عبادتانی گوما دزگٹ ئے۔ بلے منا امید ایں کہ شما اے درستیں عبادتانی سرجم کتگ ءَ وتی عبادت، نوں شما وتی کار گشادیاں کنگ ءَ آئی ہمراہی ءَ اور ریڈیو ءَ ہم گوشدارگ ءَ۔ گڑا شما منا حال دات کت کنے 0852411779 ءِ سرا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ شرپداراں، مروچی رمضان المبارک ءِ 2 تاریخ انت۔ یقیناً شما گوں جوش و جوزگ ءَ اے ماہ ءَ را وش آتک کتا و اے ماہ ءَ وتی روچگاں دارگ ءَ ات، وتی عبادت و عبادتانی توکا مشغول ات۔ اور یقیناً اے ماہ ہما مردم ءِ واسطہ کیت کہ اللہ تبارک و تعالی آ دوست بیت و آئی ءَ را اے ماہ ءَ دنت کہ آئی ءِ گناہ شودگ بہ بنت۔ بلے ما گناہ ءِ شودگ ءَ چہ گیشتر ما بدی شوہاز کنگ ءَ ایں، ہرچی پہ ہپتاد انت و کوشست جہد ہمے بکنے کہ بلکنا ما بگوشاں کہ زیادہ ہی مکنے و حرص مکنے، ورگانی توکا گیشی مکنے کہ انچو ما ورگ کئین و انچو تو وارت مکنے، پدا آہانا بریچے۔ اے یک گناہی توکا کیتیں۔ گڑا آ ورگ خراب بیتیں۔ و جہد ہمے بکنے کہ وتی کشے ہمساہگا را ہم بوارینے گوں، دانکہ آئی ءَ را کہ شما وارینے و آئی ءَ را ہم شما دیئے گوں، ایشی توکا ہم ثواب بیتیں۔ اور گوشنت کہ یک حدیثے، حضرت جبریل امین نار جست کنگ بیتیں کہ پد تو اے سفر، اے کائنات ءِ چون انت، تو کائنات ءَ چون سفر کنے؟ گڑا آئی ءَ گوشت کہ منی سفر تا چارمی آزمان ءَ تکیں، و اے کائنات ءِ چارمی آزمان ءَ تک ما سیکنڈانی توکا، سیکنڈ باز ایں، ما ہمے حساب ءَ آئی ءَ را گشت کت کئیں و چارت کت کئیں، اللہ من ءَ اے طاقت داتا۔ گڑا گوشتی کہ تئی واسطہ زاناں گرانتریں چے کجام انت؟ گوشتی گرانتریں منی واسطہ ہما انت کہ یک مردمے لاپا ورگ مان بکاں، آئی ءَ را وارینیت و آئی ءَ را بچارینیت، گڑا اے نیکی ہمینچو باز باں کہ اے گوما حساب کنگ نہ باں۔ اے دنیا ءِ ہاک ذرہ ذرہ یک چیزے کائنات ءِ توکا است و موجود ایں، آ گوں سیکنڈ ءَ حساب باں، منٹانی توکا حساب باں، بلے ہمے بندہ ءِ ثواب کسیں گوما حساب نہ بنت۔ و اے ثواب ءِ ماہ انت و گناہانی سوچگ ءِ ماہ انت، صیام ءِ مانا سوچگ، و گڑا اے گناہاں وتی ءَ بسوچے، بلے چش مہ بیت کہ مان تو مزید گنہکار بہ بیں و مان تو روچگ بداریں، وتی پنچ وہد ءِ نمازاں و وتی ذکر و اذکاراں بے حال مہ بیں۔ چہ وتی ربا چہ، شمئے ٹیلیفون اتکگ ات، واجہ جنید نور شاہی تمپی، شما گوشگ ات کہ آواز ءِ توکا گژ گژ مان انت، نزاناں چے وجہ انت، چے سبب انت۔ خاصیں رنگ ءَ تو گوشتگ ات کہ تئی مائیک ءِ توکا گژ گژ مان انت۔ نوں ما نزاناں وہد ہم وتی گڈی سیمسراں سر بوتگ و شمئے ٹیلیفونانی نیمگ ءَ کاردامیانی مسئلہ و ایشو است انت۔ نوں منی ہیالا وہد ہم ہلاس بوتگ۔ لوٹیں اجازت چہ شما چہ، امید ایں کہ شما دلا نہ کنے کہ شمئے میسج نیتکاں و شمئے ٹیلیفون نیتکاں، نہ لگتاں و وانگ نہ بوتاں، ہوار کنگ نہ بوتاں، بلے پدا ہم شما مارا گوش داشتا، جوائن کتا، شمئے گوں دل ءِ جہلانکاں منت واراں۔ گوں ہمے گپاں، گوں ہمے قول و قرارا کہ انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں و مسکرا و کندگ بیں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے و رمضان ءِ دومی روچ شمارا مراد بات۔